Идомаи гуфторҳои Радиои Фарҳанг. بسا رنج بردم در این سال 30، عجم زنده کردم بدین پارسی. بسا رنج بردم در این سال 30، عجم زنده کردم بدین پارسی. Маҳфили адабӣ ба истиқболи ҷашни ҳазораи шоҳномаи безаволи Абулқосими Фирдавсӣ. Садри маҳфил Лоиқ Шералӣ. شنوندگان عزیز آگاهند که ما در گفتار پیشین داستان رستم با خاقان چین را آغاز کردیم. خاقان چین چون خبر یافت که کاموس در دشت نبرد کشته شد، به پیران گفت آن را که کاموس از او هلاک شد به بند کمند خواهد آورد و همزمان امر داد که نام و مکان آن را که کاموس را کشته است بیابید تا فرجام او را بسازید. سوار تنومند و شاه پرست که نامش چنگیش بود به این کار دست زد و پیش خاقان آمد و چنین گفت: گر او نره شیر است بی جان کنم، بدانگه که سر سوی میدان کنم. به تنها تن خویش جنگ آورم، همان نام ایران به ننگ آورم. از او کین کاموس جویم نخست، پس از مرگ نامش بیارم درست. خاقان چین چنگیش را آفرین کرد و برایش گنج و گوهر زیاد وعده داد. چنگیش به نزدیک ایرانیان به جنگ رفت و چپ و راست همی رفت و همی پرسید که آن شیر جنگی، آنکه از دست او کاموس کشته شد، کیست؟ از این سخنها رستم با گرز از جای بجنبید و گفت که منم و تو را نیز چون کاموسی گرد به خاک خواهم سپرد. چنگیش به دو گفت نام تو چیست تا بدانم که من روز نبرد خون کی را ریختم؟ رستم گفت که نام من مرگ توست. چنگیش کمند کشاد، رستم سپر آورد. چنگیش چون به آن پیلتن نگاه کرد، اسب او را دید که کوه در زیر کوه بود و سخت به ستوه آمد و به سوی لشکرش گریخت. رستم رخش را از پس او برانگیخت. چون رخش به چنگیش نزدیک رسید، دم اسب ناپاک او را گرفت و زمان داشت تا چنگیش خویش را به زمین زد. رستم او را به خاک راست کرد و سرش را از تن جدا ساخت. همه نامداران ایران زمین بر رستم پهلوان آفرین خواندند. خاقان چین در نوبت دیگر هومان را به نزد رستم فرستاد. هومان نیز نخستین از رستم نام پرسید. رستم برآشفت که چرا تو نام خود را نمیگویی و هم چرا با من با چربی و نرمی سخن میگویی؟ اگر آشتی خواهی بگو که خون سیاوش را کی ریخت. اگر از توران سپاه گنهگار سر بیگناه را یابی و آن همه خسته و مردان و اسپان آراسته را به سوی ما فرستد، در کینه بر کشورت خواهم بست، وگرنه نه شنگول بماند نه خاقان چین. هومان از این سخنها سخت ترسید و نام خود را گفت و از رستم نیز نام خواست. رستم گفت که نامم مجوی، پیران را نزد من فرست تا گره مشکل را باز کنیم. هومان و پیران خواهش رستم را گفت. پیران گفت که اگر این تیغزن رستم است، این دشت ما را جای ماتم خواهد بود. و پیش خاقان پی مصلحت آمد. خاقان گفت که با رستم به نرمی سخن گوید، اگر آشتی خواهد چه خوش، اگر نه ما نیز یکسره جنگ خواهیم آورد. و این نامبردار زابولی پیل که نیست، اگر پیل است ما هم با او یکی پیل بازی خواهیم کرد. اینک دنباله داستان را بشنوید. گویندگان بیرنگ کهدامنی، گلنیسا زمانی، ساربان و نظری یزدانی. آمدن پیران نزد رستم. همی رفت پیران پر از درد و بیم، دل از کار رستم شده بر دو نیم. بیامد به نزدیک ایران سپاه، خروشید کی مهتر رزم خواه. شنیدم کز این لشکر بیشمار، ز ترکان مرا کرده ای خواستار. خرامیدم از پیش آن انجمن، بدین انجمن تا چه خواهی ز من؟ چو آگاه شد رستم سرفراز، که آمد ز ترکان یکی رزم ساز. به نزدیک او شد ز پیش سپاه، نهاده به سر بر ز آهن کلاه. بدو گفت کی ترک نام تو چیست؟ بدین آمدن رای و کام تو چیست؟ چنین داد پاسخ که پیران منم، سپهدار آن نامداران منم. ز هومان ویسه مرا خواستی، به خوبی زبان را بیاراستی. دلم تیز شد با تو ای پهلوان، کدامی ز گردان و جنگاوران؟ بدو گفت من رستم زابلی، زره پوش با خنجر کابلی. چو بشنید پیران از آن سرفراز، فرود آمد از اسپ و بردش نماز. بدو گفت رستم که ای پهلوان، درودت ز خورشید روشن روان. هم از خسرو نامدار جهان، سرافراز شاه و پناه مهان. هم از مادرش دخت افراسیاب، که مهر تو بیند همه شب به خواب. بدو گفت پیران که ای پیلتن، درودت ز یزدان و آن انجمن. ز نیکی دهش آفرین تو باد، فلک را گذر بر نگین تو باد. ز یزدان سپاس و بدویم پناه، که دیدم تو را زنده بر جایگاه. زواره فرامرز و دستان سام، که هستند بینادل و شادکام. کز ایشان مبادا جهان بی نیاز، درستند و شادان دل و سرفراز. بگویم تو را گر نداری گران، گله کردن کهتر از مهتران. بکشتم درختی به باغ اندرون، که برگش کبست آمد و بار خون. ز دیده همی آب دادم برنج، بدو بد مرا زندگانی و گنج. مرا زو کنون رنج بهر آمده است، بر او بار تریاک و زهر آمده است. سیاوش مرا چون پدر داشتی، به پیش بدیها سپر داشتی. بسا رنج و سختی و دردا که من کشیدم از آن شاه و آن انجمن. گواه من اندر جهان ایزد است، گواه خواستن دادگر را بد است. که اکنون برآمد بسی روزگار، شنیدم بسی پند آموزگار. که من بد نکردم به جان کسی، بدین کار در رنج بودم بسی. که تا او رها گشت از دست اوی، به خسرو برای پهلوان بیش از این. بسی رنج بردم همی پیش از این، که تا خسرو از چنگ آن اژدها، بکرد و به گفت من آمد رها. از آن پس که خسرو ز مادر بزاد، مرا دل به دیدار او گشت شاد. همان شه بر این بر گواه من است، خرد نیز کو رهنمای من است. ابا شاه ترکان به روز و به شب، نبستم به گاه و به بیگاه لب. همی گفت با من رد افراسیاب، نخواهی که یابیم آرام و خواب. به فرجام آید از او بد به من، تو می نشنوی هیچ گونه سخن. بسان پدر سر بباید برید، ببینی که از وی چه آید پدید. ستاره شمر گفت از این در به من، کز او بد رسد بر سر انجمن. بدو گفتم ای شاه والا گهر، چه بندی دل اندر ستاره شمر؟ به یزدان پناه و به یزدان گرای، که او هست بر نیکویی رهنمای. چو با گفت من رای امراه کرد، بصد چاره زو دست کوتاه کرد. کنون تا که خسرو به ایران شده است، شب و روز بر بنده گریان شده است. به تندی و تیزی پر از خشم روی، همه روز با من در این گفت و گوی. همی گوید این بد تو کردی به من، تو هم خوار کردی در این انجمن. وزان روی خسرو هم آزرده است، چنان تخم نیکم برآورده است. به یزدان پاک و به خورشید و ماه، به گردان سپهر و به تاج و کلاه. که شیون نبرخاست از خوان من، همی آتش افروزد از جان من. همی خون فشانم به جای سرشک، همیشه گرفتارم اندر پزشک. از این کار بهر من آمد گزند، نه بر آرزو رفت چرخ بلند. ز کار سیاوش چو آگه شدم، ز نیک و ز بد دست کوته شدم. میان دو کشور دو شاه بلند، چنین زار و خوار و چنین مستمند. فرنگیس را من خریدم به جان، پدر بر سر آورده بودش زمان. به خانه نهانش همی داشتم، بر او پشت هر گونه برگاشتم. به پاداش جان خواهد از من همی، سر بدگمان خواهد از من همی. سیاوخش را خواستم چون پسر، گرامیتر از جان و از چشم و سر. سپردم بدو خانه و دخترم، که رخشنده گردد از او گوهرم. کنون آن گهر کم از او بد فرود، ز جان و ز دل دادم او را درود. به زاری بکشتند با دخترم، چنین بود گویی مگر در خورم. پر از درد ای پهلوان از دو روی، ز دو انجمن سر پر از گفتگوی. نه راه گریز است ز افراسیاب، نه جای دگر روی آرام و خواب. غم گنج و بوم است و هم چارپای، که بینم همی روی رفتن ز جای. پسر هست و پوشیده رویان بسی، چنین خسته و بسته هر کسی. اگر جنگ فرماید افراسیاب، نماند که چشم اندر آرم به خواب. به ناکام لشکر بباید کشید، نشاید ز فرمان او آرمید. به من برکنون جای بخشایش است، نه هنگام پیکار و آرایش است. اگر نیستی بر دلم درد و غم، از این تخم بر کشتن پیلسم. جز او نیز چندان جوان دلیر، که هرگز نبودند از جنگ سیر. وزان پس مرا بیم جان است نیز، سخن چند گویم ز فرزند و چیز. به پیروزگر بر تو ای پهلوان، که از من نباشی خلیده روان. ز خویشان من بد نداری نهان، براندیشی از کردگار جهان. به روشن روان سیاوش که مرگ، مرا خوشتر از جوشن و تیغ و ترگ. گر ایدون که جنگی بود همگروه، تلی کشته بینی به بالای کوه. کشانی و شگنی و سقلاب و هند، از این مرز تا پیش دریای سند. ز خون سیاوش همه بیگناه، سپاهی کشیده بر این رزمگاه. مرا آشتی بهتر آید ز جنگ، نیاید گرفتن چنین کار تنگ. بگو تا چه بینی تو داناتری، به رزم و به مردی تواناتری. ز پیران چو بشنید رستم سخن، نه بر آرزو پاسخ آورد بن. بدو گفت تا من بدین کینه گاه، کمر بستم با دلیران شاه. ندیدستم از تو به جز نیکویی، ز ترکان بیازارتر کس تویی. نیامد خود از تو به جز راستی، ز توران همه راستی خواستی. پلنگ این شناسد که پیکار و جنگ، نه خوب است و داند همی کوه و سنگ. چو کین سر شهریاران بود، سر و کار با تیر باران بود. کنون آشتی را دو کار اندر است، نگر تا شما را چه اندر خور است. یکی آنکه هر کس که از خون شاه بگسترد بر خیره این رزمگاه، ببندی فرستی بر شهریار، سزد گر نفرماید این کارزار. گنهکار خون سر بیگناه، سزد گر نباشد در این رزمگاه. و دیگر که با من ببندی کمر، بیایی بر شاه پیروزگر. ز چیزی که ایدر بمانی همی، که آن را گرانمایه دانی همی، به جای یکی 10 بیابی ز شاه. مکن یاد بنگاه توران سپاه. وگرنه نمانم یکی مرد کین، نه شگنی نه سقلاب و خاقان چین. برآرم از این رزمگاهت دمار، سرآرد به جای گیا خاک بار. به دل گفت پیران که ژرف است کار، ز توران شدن پیش آن شهریار. دگر چون گنهکار خواهد همی، ز کین سیاوش بکاهد همی. بزرگان و خویشان افراسیاب، که با تخت و گنجند و با جاه و آب. چنین خود کجا گفت یارم سخن، نه سر باشد این آرزو را نه بن. چو هومان و گلباد و فرشید ورد، کجا هست گودرز از ایشان به درد. همه زین شمارند و این روی نیست، مر این آب را در جهان جوی نیست. مرا چاره خویش باید گرفت، ره خویش را پیش باید گرفت. بدو گفت پیران که ای پهلوان، همیشه جوان باش و روشن روان. شوم بازگویم به گردان همین، به منشور و شنگل به خاقان چین. هیونی فرستم به افراسیاب، بگویم سرش را برآرم ز خواب. رای زدن توراниён аз ҷанги эрониён. وز آنجا بیامد به لشکر چو باد، کسی را که بودند ویسل نژاد. یکی انجمن کرد و بگشاد راز، چنین گفت کآمد نشیب و فراز. بدانید کاین شیردل رستم است، بدین رزمگاه از دری ماتم است. Бузургону шерони Зобулстон, ҳамон номдорони Кобулстон, чу гӯдарзи кашводу чун геву туз, ба ноком разме бувад бо фусус. Чу ӯ кинакаш бошаду раҳнамой, саворони гетӣ надоранд пой. Зи туркон гунаҳгор ҷӯяд ҳаме, дил аз бегуноҳон бишӯяд ҳаме. Ки донӣ казе дар гунаҳгор нест, дили шоҳ аз ӯ пур зи тимор нест. Нигаҳ кун ки ин бум вайрон шавад, ба коми далерони Эрон шавад. На пиру ҷавон монад дар, на шоҳ, на ганҷу сипоҳу на тахту кулоҳ. Ҳаме гуфтам ин шоҳи бедод ро, ки чандин мадор оташу бод ро. Ки рӯзе шави ногаҳон сӯхта, хирад сӯхта, чашму дил дӯхта. Набурд он ҷафо пеша фармони ман, на фармони он номдор анҷуман. Биканд он гаронмоя шаҳрро зи ҷой, назад бо далери хирадманд рой. Бубинӣ ки на тоҷ монад нагоҳ, на пилони ҷангӣ, на тахту кулоҳ. Бадин шоддил шоҳи Эрон бувад, ғаму дард баҳри далерон бувад. Дареғ он далерону чандин сипоҳ, ки бо фарру бурзанду бо тоҷу гоҳ. Ба тороҷ бинӣ ҳама зин сипас, набаргардад аз размгаҳ шод кас. Бикӯбанд моро ба наъли сутур, шавад оби ин бахти бедор шӯр. Зи ҳумон дили ман бисӯзад ҳаме, зи рӯин равон барфурӯзад ҳаме. Дили Рустам оганда аз кини ӯст, бурӯҳош як сар пур аз чини ӯст. Пур аз ғам шавам пеши хоқони Чин, бигӯям ки бар ман чӣ омад зи кин. Биомад ба наздики хоқон чу гард, пур аз хун дилу лаб пур аз боди сард. Саропардаи ӯ пур аз нола дид, зи хун кишта бар заъфарон лола дид. Зи хешони Комӯс чандин сипоҳ, ба наздики хоқон шуда додхоҳ. Ҳаме гуфт ҳар кас ки Афросиёб, аз ин пас бузургӣ набинад ба хоб. Сипоҳи кашонӣ сӯи Чин барем, ҳама дида пур обу пуркин барем. Зи чину зи барбар сипоҳ оварем, ки Комӯсро кинахоҳ оварем. Зи бузгӯшу сагсору мозандарон, кас орем бо гурзҳои гарон. Ки идар зи Рустам бароранд ҳуш, на овоз аз ӯ кас ниёшад ба гӯш. Агар кин ҳаме ҷӯяд Афросиёб, на ором бояд ки ҷӯяд на хоб. Ҳам аз дудаи чингӯшу ашкбӯс, хурӯшидане буд чун захми кӯс. Ҳаме аз пайи дуда ҳар кас ба дард, биборид бар заъфарон оби зард. Ҳаме гуфт бо дидагони пуроб, каз ин пас наҷӯем орому хоб. Магар Систонро пуроташ кунем, бар эшон шабу рӯз нохуш кунем. Сари Рустами Зобулиро ба дор барорем бар суги ин номдор. Танашро бисӯзем у хокистараш, ҳаме барфишонем пеши дараш. Чу бишнид Пирон дилаш хира гашт, зи овози эшон рухаш тира гашт. Чунин гуфт кай зору бечорагон, пур аз дарду тимору ғамхорагон, надоред аз ин огаҳӣ бегумон, ки э дар шуморо сарояд замон. Биомад ба хоқони Чин гуфт боз, ки он разми кӯтоҳи мо шуд дароз. Зи дарё наҳанге ба ҷанг омадаст, ки ҷавшанш чарми паланг омадаст. Ки Рустам зи ҳар ҷо ки буд лашкаре, зи ҳар сӯ ки буд номвар меҳтаре, биёварду он ранҷҳо шуд ба бод, куҷо хезад аз кори бедод дод. Сари шоҳи кишвар чунин гашта шуд, Сиёвахш бар дасти ӯ кушта шуд. Ба фармони гар севази бехирад, зи дасташ бирафт он чунон кори бад. Сиёвуш ҷаҳондору пурмоя буд, варо Рустами Зобулӣ доя буд. Кунун баҳри ӯ ҷангу кин оварад, ҳаме осмон бар замин оварад. На чанги палангу на хартуми пил, на кӯҳи баланду на дарёи Нил. Писанд аст бо ӯ ба овардгоҳ, чу овард гирад ба пеши сипоҳ. Яке рахш дорад ба зер андарун, ки киштӣ нахоҳад ба дарёи хун. Кунун разм хира набояд шумурд, чу диданд аз ӯ ҳар касе даст бурд. Яке оташ омад зи чархи кабуд, дили мо шуд аз дарди ӯ пур зи дуд. Кунун сар ба сар тезҳуш бихрадон, бихонед бо мӯбадону радон. Бубинед то чораи кор чист, бадин размгаҳ марди пайкор кист. Магар зин бало сӯи кишвар шавем, агар чанд бо бахти лоғар шавем. Ҳама корҳо карду бояд дуруст, зи оғоз кина набоист ҷуст. Зи Пирон ғамӣ гашт хоқони Чин, ҳаме ёд кард аз ҷаҳонофарин. Бадӯ гуфт Моро кунун чист рӯй, чу омад сипоҳе чунин ҷангҷӯй? Чунин гуфт Шангул, ки эй сарфароз, чӣ бояд кашидан суханҳо дароз? Ба ёрии Афросиёб омадем, зи дашту зи дарёи об омадем. Басе ёраву ҳадяҳо ёфтем, зи ҳар кишваре тез биштофтем. Чу шер омадему чу рӯбаҳ шавем, зи пайкор агар даст кӯтаҳ шавем. Бирафтем чун шери ҷангӣ дамон, ба раҳ бар наҷустем рӯзе замон. Ба як марди сагзӣ, ки омад ба ҷанг, чаро шуд чунин бар шумо кор танг? Зи як мард нанг аст гуфтан сухун, дигаргуна бояд афканд бун. Чунон дон, ки ӯ жандапил асту маст, ба овардгаҳ шер гирад ба даст. Агар гурд комусро зу замон биомад, набояд шудан дар гумон. Чу пирон зи Рустам битарсад ҳаме, шаби тира аз ғам нахусбад ҳаме. Зи гурдон касе дорад ӯро ба кас? Кунун даст ёзам ба фарёд рас. На пил асту на гашта бо шер ҷуфт, ҳунар нест чандон, ки пирон бигуфт. Бар ин ройҳо кард бояд дуруст, набояд дил аз кини ӯ пок шуст. Сапедадамон гурзҳо баркашем, ваз ин дашт яксар сар андар кашем. Ҳаво ҳамчу абри баҳорон кунем, бар эшон яке тирборон кунем. Зи гарди саворону захми табар набояд, ки донад кас аз пой сар. Шумо яксара чашм бар ман ниҳед, чу ман бархурӯшам, дамеду диҳед. Ҳамоно зи ҷанговарон 100 000 фузун бошад аз мо далеру савор. Зи як тан чунин зору печон шудем, ҳама пок нокушта беҷон шудем. Чу ман пеши сагзӣ шавам ҳамнабард, шумо ба осмон андар оред гард. Набояд, ки ёбанд як тан раҳо, дили марди баддил надорад баҳо. Чу пирон зи Шангул шунид ин сухан, ҷавон шуд дили марди гашта кӯҳан. Баду гуфт пирон, ки ту шод зӣ, зи андӯҳу андеша озод зӣ. Ҳама номдорону хоқони Чин гирифтанд бар шоҳи Ҳинд офарин. Чу пирон биомад ба пардасарой, бирафтанд пурмоягон боз ҷой, чу ҳумону Настеҳану Бормон, ки гаҳ тира буданду гаҳ шодмон. Бипурсид ҳумон зи пирон сухун, ки пайкоратон бар чӣ омад ба бун? Ҳаме оштиро кунад пойгоҳ ва ё ҷанг ҷӯяд сипоҳ аз сипоҳ? Ба ҳумон бигуфт он ки Шангул чӣ гуфт. Сипаҳ гашт бо ӯ ба пайкор ҷуфт. Ғамӣ гашт ҳумон аз он кор сахт, барошуфт бо Шангули шӯрбахт. Ба пирон чунин гуфт, каз осмон гузар нест, то бар чӣ гардад замон. Биомад ба раҳ пеши Гулбод, гуфт, ки Шангул магар бо хирад нест ҷуфт? Гар он Рустам аст он ки ман дидаам, зи гарданкашон низ бишнидаам, на Шангул бимонад бар ин дашти кин, на Кундур, на Маншуру хоқони Чин. Бибояд шудан як замон зин миён, нигаҳ кард бояд ба суду зиён. Бубинӣ к-аз ин лашкари бекарон, ҷаҳонгир бо гурзҳои гарон, ду баҳра бувад зери хок андарун, кафан ҷавшану тарг шуста ба хун. Баду гуфт Гулбод: кей теғзан, чунин то тавон фоли бадро мазан. Дили хеш якбора ғамгин макун, бувад к-аз гумон дигар ояд сухун. Зи ноомада кор дилро ба ғам сазад, гар надорӣ набошӣ дижам. Шумо маҳфили адабиро ба истиқболи ҷашни ҳазораи Шоҳномаи Абулқосими Фирдавсӣ шунидед.